بی وائی سی، بی این پی و نیشنل پارٹی ءِ راہشون و کارکنانی بلوچستان ہائی کورٹ ءَ 3 ایم پی او ءِ کیس ءِ سماعت بیتگ۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جسٹس اعجاز سواتی و جسٹس عامر رانا ءَ گوشتگ، اگاں باندا سماعت ءَ حکومت 3 ایم پی او کیس ءِ حوالہ ءَ چہ ہچ مثبت حال نیت، گڑا آمدگس وتی فیصلہ ءَ سنائینی۔ آمدگس ءَ کیس ءِ سماعت باندا داں معطل کتہ۔ بی وائی سی، بی این پی و نیشنل پارٹی ءِ راہشون و کارکنانی بلوچستان ہائی کورٹ ءَ 3 ایم پی او ءِ کیس ءِ سماعت بیتگ۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جسٹس اعجاز سواتی و جسٹس عامر رانا ءَ گوشتگ، اگاں باندا سماعت ءَ حکومت 3 ایم پی او کیس ءِ حوالہ ءَ چہ ہچ مثبت حال نیت، گڑا آمدگس وتی فیصلہ ءَ سنائینی۔ آمدگس ءَ کیس ءِ سماعت باندا داں معطل کتہ۔